سلام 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 እግዚአብሔር أملاخ يزحلكم كبرات حواتي ناي سامري يوتيوب تخاتلتي كميل لكم حميقنيكم تحنديكم أنا እግዚአብሔር يمسكن سلامي كم سلام زلخو سلامكم يزحلي إذا فيديو زي تجمر كلكم لايك سبسكرايب شير بمقار جمروا اسكا مترشا دمروا أي لي كبرات حواتي نقعزونا بصورة ماريا مالتيو تخاتلو أزي نقو إيو تسينا عسرتي فرأي نقو تسينا سنبت قدس منكيل معلتي أي نيرو قدس منكيل معلتي صورة مارم وعيدنا تماليسنا تسيل معلتي نيرو بسنبت مالتيو ثلاثة بعل سنبت ميو قدس منكيل ميو كوها مصورة مارم كينا معلنا بتعم صبق معلتي نيرو مالتينا وزي نقو عسرتي فرأي تسينا حاجة زي صغري مشاشي داخلني كأيرية مالتنا እግዚአብሔር ይመስገን እሜ ቤቴ ሱራ ማርያም እናቴ من خلق ጊዜ ደግ ሰላም አብቂዓትኒ ተመስገን ከዓ ቅድሚ ሕዚ ኸይደ ነይረ እየ ዝለመንክዎ ሰሚረለይ ዝለመንክዋ ኣፈጺማትለይ ብድሕሪኡ ግን ኣይከድኩን ማለት እዩ ነይሩ ኣይተመለስኩን ነይሩ ጽባሕሎም ናወልኩና እግዚአብሔር ፈቅዶ እዩ ዝሰመል እትኸይድና እግዚአብሔር ፈቅዶ ከዓ ብሰንበት ከይደ እግዚአብሔር ይመስገን تسألكوا سئلتي بصحة بسلام نقدر تملسنا مالتنا سورة ماريم مناتي نخل خاتكم سدد زلكم سددكم احتيرا نزا قدستي هاجركم نزا قدست عدهم نبدأ سلامة توقعكم كبرات حواتي سورة ماريم بقولت بتعم تأمرني أيام مالتنا كمتم حورا مليون ريو بتعم يتأمرني بس بلصح أخيرك أبعلخ خصحك أخلو أبعلخ خطريق كلها بتيح خطريق كلها بتعمي دنقنا እግዚአብሔር ይመስገን በእውነት ለምን ከያስ ሓንቲ ለይቲ ማይ ተሓደረን ኣይተውዕለንና እንዴት ሓመሙ ካብ HIV ይኹን ካብ ካንሰር ይኹን ካብ ብዙሕ ነገራት ዝድሓኑ ብጣዕሚ ብዙሕ ምስክር ኢኻ ትሰምዕ ኸይድካ ብንምዓት ኢኻ ትምለስና ብጣዕሚ በቃ ሓደስ ዝለካ ብታሕጓስ ከዓ ትነብዕ ማለት እዩና ውላድ ልሰኣና 10 ዓመት ልዕሊኡን ولاد سانا ولادن يرخبها ولادن رخيمان مزن سلسن كركبها كلها مزن مسكرنات كبها خلوها እግዚአብሔር ይመስገን ካብ HIV ካብ ካንሰር ካብ ብዙሕ ሕማማት መጽኦም ድሕና ኢሎም መስክርክቡ ከሎ ብጣዕሚ ከተሕጎስ በቃ ብጣዕሚ ማለት ኢና እግዚአብሔር ይመስገን እና ሜቤት ድንግል ማርያም ተማጽንዋ ትፈጽመልኩም እያ ዝደለኹም መዝለመንኩማ ትፈጽመልኩም እያ ክብራት ሕዋተይ ميبيت دنجل مارم زعماني يحفرن عال توعه سمال توعه نعسن ጭንቁ መከር نعال ተናገረ أي حفري هوتي مولو بميبيت مارم يتفتح هناتي ችግር በጣም ብዙሕ ችግር ነይርኒ ግን እግዚአብሔር ይመስገን ዛም ብርሃኔሲ ሓደተኛ አይኸይላ አይተጸየፈትን ማለት እዩ ዝለምንኩ ዋስ በቃ ንሽቴ ነገር ኩያ ዘይተረብሕ ነገር ንሽቴ በቃ ንሽቴ ስለዚህ ተረብሕ ነገር ተለሚና ያሲ ንጊዜ አትፈጽመለይሞ እግዚአብሔር ይመስገን መብርሃን አደዋይ ኩሉ ጊዜ መሳይ ያሕዝም ጭንቅኹም መከራኹም ንዓን ገርዋ ባዓለ ተስተኻለልኩም እያ ማለት እዩ ማይቤት ድንግል ማርያም ሱራ ማርያም እናቴ እና ደገ ሰላማም ተወቅዕኩም ማለት እዩና ኣብዚ ከለና ቀየርና 10 ፈረቃን ራእሰት ሓደ ናብ ላምበረት ከድና ላምበረት እዩ መንሃ ኣብ ላምበረት መናሃርያና መኪና ንሕዝ كأو قلنا 3 ساعات مقدي وين 4 ساعات مقدي بس هذا فينا 4 ساعات مقدي أنا قرب أيو كبدي سوا مالتين دبر راح تقيد قرب أي بك أنا بدعمي قرب سلزخان نعوز يبقعهم ناو توقعهم عاد لهم بتلي كيدو رجعتوا مالتيو دق سلام رجعتوا صبال من صبالكم حيسكم مزو أنا كن حزم تخوت صبال اسكا حزي እግዚአብሔር ይመስገን ጎን ሃንሰተኹ እስካ ሕዚ ንሕኒ ወዲአ ነይረ ሕዚ ግን ጸበለይም ሒዘ መጽኤ ተባሪኽና መጽኤና እግዚአብሔር ይመስገን ማለት ኢና ስለኹሉ ነገር ፈጣሪ ይመስገንና ቅድሚ ሕዚ ዝዕዱ ከለኹሲ ብጣዕሚ በቃ ሱራ ማርያም ይዝብል ነይረ በቃ ደገ ሰላም ተበቂዐሲ ነዚ ሓወይ መገዲ ብሰላም ከም ተሽከረሊ በቃ እምነት ነይሩንና መጽي خعاني أمس رجعتكو أيوة علي أحد ري بمشتا بسلام شير حاليرونا እግዚአብሔር ይመስገንና
ዝለመንኩ ካልእም ነይሩ ፈጺማትለይ እግዚአብሔር ይመስገንና ካው ግን ካላይ ጊዜ ተመለስኩን አልኩ እኔ ያራ ካላይ ጊዜ አትመልሰን በተመሊዘ ደስ ይሉን በጣም ተፈሲህል ልቤ ተፈሲሁ ተመሊሱ ማለትና አውዚ ወዳዲና ወጽና ጸበልና ሐድና ጀሪካና ሐድና ይወርድ ለኹ ማለት እዩ ካብ ገዛና አውዚ ካ መስኩር በዓል ቤተይ አመኪና አዩ ጽልማተይኒ ግን አይረአን ማለት እዩ ምሸት ለይት ስለዝነበረ አይረአን አመኪና ስለዝነበረ መብራህቲ ዘንቱ መኪና ማለት እዩ ነሽተጂ ጮጮን ብለና ጥራሕ እና ወጋሕታ ስለዝነበረ 11 أو 11 تبقسنا ستحد فراتسينا فساعتنا ما كلنا قال أخي إحنا ستحد حاجة زوجنا مالتنا كأولان برت من هاري أتينا مكنا نحزنا خيرنا كأهاس كزجرناكم مالتي تعمي كناش مجدو كرشوس كناشيو مالتي حمش تميتنا خد كيد ناخد مزخة حمش تميتي يانا منم يولان حمش شح أرشس منم يولان شح أرشس بزالو مساعد منم يولان أكتم أكوا كتمنا كتم خدن كساس كل خبرايد حمش تميتي أخد خفل كأنا قرابة مالتي ناو جن نيجي 4 ساعات مجد قال حمش تميتي منم يولان قال لينا زي خدكم بتلي عد زلهم كيدو بصحو خلكم يدلي تبارك يخم قدس يخم تدحني يخم مالتي سنا سورة مريم زي بصحهم سورة مريم بصحو إن زي أخع وقحت أيو أفرق إيه مجدي مسمعنا وقحتها درجة 1 ساعة قالي مسحيو نا رأيود مجد مدزبل بارزة فضل بتعمي دس لك بقى دزل مجد نيرو المزمور منا سمعنا أفت مجد مكاننا مطبقت مجد نيرة ما يزمرنا سمعنا خيرنا زي بيت كريستيان ريو بروحو دس كتبل عبايت كريستيان نيا كهو مزمورنا نسمعنا هنا خيرنا بتعمل دزل مجد نيرو مالتيو أي تسالتشنا هذا زي من حر مزمور تزيليو أما قدي بقى تدق أسكت قال يا خا سالت شيخنا هنا جن مزمور تزنار بتعم صب ما قد نيرنا زمرنا أنا خيرنا أنا كم زي مثل نير مقدنا كوز ترفز الفيديو خا تخاتاتلو يخون كورات حواتي لايك شير سبسكرايب ومقورو لي أبرات عني كورات حواتي تدخي ميزو اللخو تخكل فيديو أيلك غنزل لخونا خابدك مستغلق أيبل كان دقنا يقد فوق لك أيبل دقنا يقد فوق يناتي نقرنا نخبرت نخط انكر أبرات عني لايك شيرنا قوركم مالتي حواتي معاري نا الترف فيديو تخاتاتلو حلوكم يدلي الناج انكم مكراهم كعا نمي بيتي نقروها بعلا تستخعلكم إياه بعلا تسمر لكم إياه ما يبرهن الدواز آمنة سما تسوعه أي حفر نمو سما تسوعه بنت بتعمي بقى أخير كاس كندي بزحات حاوية مكتر كلخا دحينه مكتر كلخا بقى مسكرنا تكو كلخاسي بدست أخات ملز بقى بنوعاتي خات سمعنا كاب HIV كاب كانسر بقى بزح نجار تملس كل خاص بتعمي دس بلكا دحينهم مسكر كوق حلو بتعمي دس بلكا أنا أو خيدو حامي مخيدو زي تفوتي لن زلمنا خا زي تملسوا لي لنا كيدو خلوك ميدلي أو زي كعام مكنا هلنا أيو مس بعرق زي ما نسيب إنه حاميران أبيني زي كاب خندق ما كرهت قريته نا نخلنا لنا مجد هلنا فرق مجد مسز احنا اي زي مالتي كرات حواتي كور بعد زيك عتفه لدو وقال مجدهم مالتي انا زي مسلي روز اقال غرنا ايو اقا بقى افتو طعام مسز احنا اي بحر زفاتني دس بحر زفات له زراو له تعم صبو مجد نيرو كم زورحو تقعد الحيط مسكنا ምስክርነት ያላችሁ ሰዎች አውዚ በጽህና ማለት እዩ ለማሳያ ያህል አትخري يقرص كلكم يقطعم سؤال نبر سزنار سؤال أتي ما تيجي وشتأتي معي وأنا وشتأتي معنا هذا ثلاثة مزمور الله سألنا الله نبارك لنا الله تخطط نبارك بيتي لقينا محمد سكن تدلعدل لبي أنت علشنا
አጠገቤ የፍቅር እናት የሰላም የፍቅር እናት የሰላም ይናፍቀኛል ስምሽን ሳልጠራ ስቀር ማርያም እንዴት ቀራለሁ ከመንገዴ አደራ እናቴ አስቢኝ ለሚያስጨንቀኝ ጠላት ለሚያሳድደኝ አትስኝ የፍቅር እናት የሰላም የፍቅር እናት የሰላም ይናፍቀኛል ስምሽን ሳልጠራው ስቀር ማርያም ትላንትም አቶክም በስሉስ ቅዱስ ይደል ወልድ መንፈስ ቅዱስ ሁሉ ጊዜ መንፈስ ወላድ ፀኒሕኩም ከም ትዝራእኹም ወደስ ዝብል ነይሩ ስላድና ወፅዩ ጉባኤ ሙሉእ ምስ ተወድአ ምስ ዘመርና ተኣምር ምስ ሰማዕና እዚ 8 ሰዓት ኣከባቢ እዩ 6 ሰዓት ኣከባቢ እዩ 7-6 ኣከባቢ እዩ ማለት ሰዓት እዚ ካብኡ ፀበል ቦትኡ ረእይዎ ብጣዕሚ ሰፊሕ እቲ ናፀበል ቦታ ቤተክርስትያን ንባዕሉ ብጣዕሚ ሰፊሕ ናብ ፀበልና ከይድና ፀበል ክትገር ከለካ ንጉያ ኢኻ ትረክቦ ጀሪካናት ከንጎቶ እሞ ካብኡ መሊኡ እዩ መሊኡ ዝውዕል ዝሓድር መሊኡ እዩ ግን ንሕና አጋጣሚ በፂሑልና እግዚአብሔር ይመስገን ካብኡ ሰዓት ቀትሪ ምግብና በላልዕና ገለ ጉባኤ ምስ ተወድአ ምስ ኩሉ ምስ ተወድአ ማለት እዩ ካብኡ ናብዚ ፀበልና ከይድና ፀበልና ይኸው እዚኣኒ ፀበልና ምፂና ወሲካ ወዲእና ናወፀና እዩ ማለት እዩ ወዳዲእና ጉባኤና ወዲእና ተባሪኽና ተቐዲስና ካብኡ ፀበልና ሒዝና ነገርና خلنا ናወፀና እዩ ደረጅኡ ደስ ክብል ትግቡ ደስ ክብል ብጣዕሚ በቃ ፍሳለ መለካ ኦኺካ እና ናውዚ በዓኹም ንብቑዑ ማለት እዩ ኪዱ ማለት እዩ ዝኒአና ኣክብልና ኒአና ማለት እዩ ብሓድሊ ኸድና እና ብጣዕሚ ደስ በሃል ነይሩ ኩራት ኣሕዋተይና ስውራ ማርያም እናተይ ዝሓሰብኩም ተስምረልኩም ዝለመንኩም ከዓ ትስማዕኩም ችግርኩም ፀባኹም ንገርዋ ትፈፅመልኩም እያ በተለይ ዓዲ ዘለኹም ከዓ ኪዱ ብፅሑ ናብኡ ማለት እዩ ኩራት ኣሕዋተይ ካብኡ እዚ መገዲ እዩ ምሸት ኣዲስ ኣበባ ኣቲና 11 ሰዓት ወፃና ካብ ገዛና ምሸት 12 ገዛና ኣቲና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ደስ ዝብል ውዕሎ ነይሩና ክብራት ኣሕዋተይ ናብ ደገ ሰላም ተውቅዑ ሚድ ድንግል ማርያም ኩለኩም ይደሊ ሰብስክራይብ ላይክ ሼር ግበሩለይ ኢኹም እዚ ገዛና ኣቲና ሙቐት ነይሩ ነፀላይ ናብ ሙፃኣተቲ ማለት ኢና ሙቐት ሚቁኑ እዚ
ካብ ቀላሚጦስ ደስ ኢልኒ ቀላሚጦስ ከዓ ሒዘ መፅአ ካብኡ ማለት ኢና ወይዎ ካብና ቡናና ናብ ድራና ናአተይና ማለት ኢና ቻው ቻው ስለ ሰማዕኹም እግዚአብሔር ይኽብረለይ ድሓን ቀንዩ ብካልእ ቪድዮ እስካብ ዝመፅኩም ድሓን ቀንዩለይ ባይ ባይ ክብራት ኣሕዋተይ ወንድማችን እኔና ድንግል ማርያም የምናውቀው ቋጠሮ ነበረ። ሰኔ ወር ላይ መጥቼ አልቅሼ ለድንግል ማርያም ነገርኋት። አንድም ሳታስቀር ቋጠሮን ፈታችልኝ። ስለቴኔ ድባብ ጥላ ይዤ መጥቻለሁ። አመስግኑልኝ ብላል። አመስግኑልኝ።